ہندن کہ نمے کل ءِ سما ءِ کہ ننا دا تحریک ءِ اینو 53می دے مننگ ءِ۔ تو دسکان ءِ ہرا کہ ننا مطالبات آکو، ہرا کہ ننا فیملیز آتا درد آکو، اوتے کس بننگ کہ تیار اف۔ ننا اینو دا تحریک نا ہشتمی لائیو سیشن ءِ۔ تو نن تو اینو ہندنو فیملی ارے ہرا بھاز وخت آتیان انتظار ءُ، بھاز وخت آتیان تکلیف خنانو۔ یعنی او تینا زند آتیٹ امرو امرو خوشی مس کرینو۔ تو اینو نن ہندن انگا فیملی تو ڈسکس کرون۔ اوکے، نمے آن درخواست کیوہ کہ نم تینا جاگہ آتیا تولبو، the families آتا توار ءِ بنبو کہ دا تینا زند آتے امر گدرانو۔ نن تو اسہ ہندنو فیملی اس ارے، میوہ خان، ہرانا ایلم محمد صدیق ءِ ڈیرہ بگٹی آن 2023 ٹی لاپتہ کرینو۔ تو ای او ایلم آن ہندا ارفیوہ کہ اسہ ایلم اسے نا کوپہ اودان مر مرے تو اونا زند امر گدرینگک۔ میوہ خان، من تئی ءَ چہ گپ ءَ جست کنے کہ یک براتے کوپگ تئی ءَ چہ دور بوتا تو ترا چے محسوس بی کہ تئی برات چے حال ءَ انت، تئی گس والا آئی ءِ بارہ ءَ چے چے سوچگ ءَ؟ تو وتی گس ءِ گپاں بکا، تو وتی برات ءِ گپاں بکا کہ شمئے زند بیدس برات ءَ چون گوازگ ءَ انت؟ السلام علیکم۔ میوہ ٹوکا کنا، ہما زندگی مئے جند لافا گزرا کہ مئے مرشی براس گار ہیں۔ ہما زندگی مئے جند ءَ کل مئے چے حال بیگا، مئے براساں چے حال ہے، مئے نیاڑیاں چے حال ہے، ماس پدا چے حال ہے، ہما زندگی مئے جند لافا است کہ مئے مرشی براس گار ہیں۔ مئے براسا گناہ نہ، اچو دروگاں چکا مئے براس زورتا برتا۔ ما سرکار ءَ ہمے اپیل ءَ کنوں بابا، گناہ استنی، ڈوہ استنی، عدالت ءَ پیش کنی۔ ہما ڈوہاں گناہاں عدالت کٹی بابا، اے ڈوہ استنی، گناہ استنی۔ نہ چننی، مئے براسا رہائی ءَ کاں، ہچو مردم دروگان بنداں، دروگان چکا عدالت ءَ پیش کنتی۔ دومی ٹوک ایش، مرشی ما دہشت گرد نہ اوں۔ او دہشت گرد ہما توپکاں زورتی، ما توپ چن ہتیار چن ہچو نہ کا ناجائز دروگ چکا مار گتو برتو لاپتہ کدی ہیں۔ مرشی سیمی مہینہ چیارمی روش مئے براس گار ہیں۔ مار چے حال بیگیں کہ مئے براس استیں کہ نہ استیں؟ تو بابا عدالت ءَ پیش کنتی، وان ڈوہاں عدالت چے اب بیسا، عدالت بلاواں ڈوہاں گناہ کلاں پیش کتی بابا، ایشی ءَ رے گناہ است انت، نہ انت رہا کاں بلیسی۔ مرشی مئے نیاڑی او کل گوہرانی چکا کتیاں، اسلام آباد روڈانی چکا ما ادا شوقی اپ نیاختوں، جا مڈی بار بیگیں، جا مار بلڈنگ دیگیں، جا ما سوادے اپ آختونی۔ مئے کل ڈکاں حالتاں، ما سرکار ءَ ہر ہوے اپیل ہے، مئے قیدیاں کلاں رہا کاں۔ او دومی ما مرشی مئے قیدیاں رہا نہ کت، عدالت پیش نہ کت، مئے دھرنا ہمیشہ ڈاکٹر صاحب ءَ پجی ءَ ماد نشتی اوں۔ السلام علیکم۔ ہندن کہ نمے کل سرپند ءِ کہ بلوچستان نا او اسہ اراس ہم اف کہ ہرا دا ظلم آن مر ءِ۔ ہر ارا ٹی دا ظلم چلینگ ءِ، ہر ارا نا ہندا حالت ءِ۔ نن تو اسہ پین ہندنو فیملی اس ارے، ہرا لمہ تینا مار ءِ کہ بھلو وخت اسے آن انتظار ٹی ءِ، ہرا لمہ ءِ سما اف کنا مار 2012 آن پد ہرا جاگہ ٹی۔ نظر محمد نا لمہ نن تو موجود ءِ۔ اما جان، نظر محمد ءَ چہ رند تئی زند چو گوازینتا، تو چے کرتا؟ آئی ءِ زندگی ءِ بارہ تو چے سوج کرتا کہ منی کہ استے بچک کجا انت؟ تو کسانی ءَ آرا بلا کرتگ ءُ آئی ءِ زند ءِ واسطہ شر شر موقع تو سوج کرتا، بلے تو وتی گپاں پکا کہ نوں تئی زند چون اے، تئی مطلب مقصد چی انت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ابا، می بچ یکے ءَ، نام نظر محمد ایں۔ او مئی ناکو نام شاہ علی ءَ۔ مئی بچ را زرتئی مسافری دگا۔ بچ استاد نیاڑی سہی ہمودا زرتئی، من ہچی سہی نویسگانی۔ من دے فونانی ذریعہ گوشتہ تئی بچ برتئی۔ نی ہاں ہر 12 سال بی سہی دانی گار، منا ہچی پتہ نیست نی۔ اشی ءَ منا پٹسا وارتا، ہی ءَ منا پٹسا وارتا۔ زر زورت شو، پدا فون سی بند کساتش۔ من جتے ایدا پنڈسا، اودا پنڈسا، من ٹک سمے بچہ یا شاید گوں من نیاتکا۔ نہ اللہ پتہ یا گارے، مئی بچہ اے 12می سال ءَ ہش، ما ہچی حالا سہی نیانی۔ بلوچیاں، مریاں، ما مارنگا رندا کپتگاں، ما آتکگاں، مشت مئی بچہ پتہ ءَ بی، مئی بچہ اسی نیسی ءَ، گڈی مئی بچہ دو زال سا، ہما بلزیر آتکو مئی لوگ آسا، مئی انشار چکسا، مئی انشار ءَ پدا سا اشتو سردار ہیٹا پیسا۔ آئیا کرتا یہ لنگے بابا ایسی، آئیا سمن نیاڑی ندیا، مئی برزادنی ہستے۔ ہمائیا گڑتو سئے بیل گوستا نیاڑی پدا سرسو ہمے ہیٹا پیسا۔ اسی متے پجی نیام یہ بچے یہ جنکے مسی چکا نیلا۔ ہما سو ہبدا گڑتو ہما بابا ہچ معذوریا دستیا ٹنڈا پادیا لنگا۔ اتکو شبابیا ہلال کتو پرتی۔ مئی لوگا ہرکر نے نیسیں کہ مئی چکانی ٹوہ بی، اللہ مئی چکانی ٹوہ ہستا۔ مئی ہما مسلمان ہلال کتو شفاعت کو، ما وابیا مار سما نیتکا۔ ہلال کتو سٹ سی۔ و شما مرا ہرگا جرانا برانا مرا اے روزہ مہینہ کہ روش نوخ جکسا نوخ بیگا اتکو بلزیرا جتو پرتا مئی وانشار براسا۔ تا مائی پدا سا اوداشتا گو زور زبریا۔ ہمائی آتکو منا خود جدو پرینتا۔ مئی چک سبو جلائیں، ما کل نظر تو شش چک مئی جند بچانی۔ او ہما ناخو دو جنکاں۔ مئی چکاں ہر کرنے نیستا کمانی گورگیرے ٹوئے ما ہر کورے ماسانی۔ آ کپتگاں مسلمانانی رندا کوریں چماں مش تڑانا بلوچیاں۔ لوگ ہزار گنجی نی۔ او مئی بچہ گناہ ہچی نیست، گناہ بی سے سیڑ دری دلتا پیش کتی۔ اگر نہ نیست نی ہچو مار ہرگا ویلا دے گئے، مئی چکاں رول کتو، یوک بر کتو، منا ہما چکاں مئی معصومیں لنگڑاں شداں مرمد اشکنی جرانا۔ من گوں کوریں چماں پاداں سوادیا کپتگاں مسلمانانی رندا۔ ما اتکاں مرگا اللہ پاک سوبے دیا۔ و ہما سی بچہ پا ما بلوچ مئے گردگا ورگا نواں گشی کہ نی گرد رواں پدا ما رویدا بلا خدا کشی گار کن گوار کشنتن۔ ہویدا ہوے مکانا کپتیاں۔ اگر مسلمانے، اگر مسلمانی استنی، مئی بچہ ریکاں، مسی بچہ پا دوشکنی جرانا، برانا، چما کوریا تھی مسلمانا من دستاں گپتی آڑتا۔ اب ہمیں یوک بر تو پدا دیش سڑاڑا۔ اے داد منا، مئی ہما بچہ صدر تئی بچ یک وارث نیستنی، نہ پسنی، نہ براسنی، ما ہمیں کورے نکوانی، ماسانی۔ منا اللہ نامے ما اللہ جولی زرتا، مارنگ رندا کپتگوں، مسلمانی آکا مئی بچہ ریاکا۔ او مسی بچہ پاوشے مسلمانانی رندا کپتا واتکا، اللہ پاک کا، اللہ درا جولیا دشتیا گڑی اللہ ہمیں مسلمانانیا مارنگا اللہ پاک سے ون او شباتا دا اللہ شی عزتا کا، او سیا کامیا کا۔ ما ہمے مسلمان رندا کپتگاں، مارا تو جر داشتگنتی، پاد گزار داشتگنتی، پاداں سوادیا، سرا سر دریا ما رندا کپتگنی۔ اب ہمے وکیل ہمیش ہیں کہ مئے بچہ ریاکاں، مئے بچہ بیاری عدالتا پیش کاں۔ ہمے یوک برک سو مئے چک برتا معذور ہے، زاما سے لوگا پرینتگاں، مئے چک لنگڑیاں، شداں تنا ہمدا کپگاں۔ بیگا یہ بچڑو نی کڈو یا ما پونا کائی تے چو کنگا تم یا باہر گا نیر۔ بابا، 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 زندگی چو بستا۔ اگو والا 12 مہینہ، 12 سال، ما گورگا والا لگو تا۔ شدے تنے تھیا، سردریا کھندریا، نیتی بچہ میں اللہ فقیر ہے، اللہ نا جولی سرک فلات کو، نی مرلی، چی معافیا تا، ما معافی سوالی مرلی۔ اللہ ای طرح معافیا لوٹ ما مسلمان۔ مار وارث نی بے جان چی وارث۔ ننتون دا تحریک ٹی ہر وڑو فیملی بسنے، گڑاسے تعلیمی ادارہ تان ہرفینو، گڑاسے کاریم نا دوران ہرفینو، گڑاسے برام نا شام ہرفینو، اور گڑاسے کہ ارے خوشی تا دے ہرفینو۔ نن تو اسہ ہندنو فیملی اس ارے، ہراتے کہ عید ئنا دے، عید ئنا سہب، ہرانا لخ ٹی عید ئنا پچاک اسر، ہرا عید نماز نا سائیڈ آ مون ہننگ ئس۔ تو یعنی او تا او دے خوشی اٹ اسہ غم ٹی مبتلا مس۔ نن او فیملی آن اندا ہرفنہ، خدائے رحیم نا مار، خدائے رحیم نا ایلم ابراہیم نن تو موجود ایں۔ ابراہیم، تو اے گپا بگوش کہ عید ءِ روچا او عید ءِ گد گورا بوتا تئی براتارا، پدا یک براتے کوپگ آئی برات بی، تو گڑا چے سمجھے کہ براتارے بیدس تئی زند چون گوازگئے؟ ہما عید ءِ روچ ءَ کہ شمارا خبر بوتا کہ نوں عید ءِ روچ مئے واسطہ قیامت جوڑ بوتا۔ تو ہما عید کہ پدا کئیت، ہما عید ءِ روچاں ہم تئی ہمے درد کہ استے تازہ بی، گڑا تئی دل ءَ چے گپ کئیت؟ تو چون وتی زند ءِ مقصد ءَ گوشگ لوٹی؟ السلام علیکم۔ منی براتارا کہ برتش، گوں یک جانماز ءَ عید ءِ روچا برتش۔ 8 سال برتش، یہ 8 سال ءِ تہ 16 عید بوتگاں۔ یہ عید خوشی ءِ روچ ءِ عید، بلے یہ 16 عید پہ ما یک غمے بوتگ۔ و انتظار انت کرتہ، انتظار تہ ذہنی بیمار جوڑ بوتگاں۔ مئے مات، مئے گوار، مچی ہمے انتظار ءِ تہ پہ براتا کور انت و انتظار انت و مئے براتا ہچ جرمے و ہچ گناہے نہ کرتہ۔ و ہمے خاطر ما اتکگ ادا نشتگاں۔ و اگہ مئے براسا جرمے کرتہ، شما عدالت داریت، ہر چی داریت، بیارتش پیشش کنیت۔ ہر جرمے داری، ہر چی داری پیشش کنیت۔ و دگہ مئے گوار ڈاکٹر ماہرنگ و سمی بلوچ گوں ایشانی جہدا ما اتکگ انت، تا ہما آخری موت ءِ وقتا ہست انت، گوں ایشاں اوشتاتگ انت پہ وتی حق ءِ واسطہ و بس مئے مطالبہ ہمیش انت کہ مچ ہمے لاپتہ براتانا بیاریت، پیشش بکنیت، ایشانا مچانا رہا بکنیت۔ منتوار۔ نن تو اسہ پین لمہ اس ارے، ہرانا اسٹ اولاد اس۔ او کہ ارے تینا خاہوت نا ودفنگ کہ تینا اولاد ءِ 13 سال نا عمر ٹی برام تس، یعنی تینا ارانا خوشی کے۔ تو نن او لمہ آن ہرفنہ کہ نا زند ئنا اسٹ خواہش اس ئس، نا اسٹ انگا اولاد اس۔ نن تو دا لمہ موجود ءِ۔ لمہ جان، نا مار اسٹ ءُ مار اس ئس۔ نا مار ءِ، نا خاص پر ءِ، سجاد علی ظہور ءِ اوار گرفتار کریر۔ تو نا اسٹ ءُ اولاد اس ئس، نی اونا زند ئنا بارٹ سوچاس، تینا خوشی تا بارٹ سوچاس، نی تینا اسٹ انگا چنا ءِ چنکا عمر اٹ برام تسس۔ او ہمو چنا نا، ہمو اسٹ انگا نا اولاد نا اسہ اولاد اسے۔ داسہ کہ نی تینا اولاد نا اسٹ انگا ہمو اولاد ءِ خنسہ، نا مون اٹ او چنکا چنا دودینگک، پیری کیک، تو نے نا مار ئنا چنکی یات بفک کہ نا مار اسٹ اس ئس۔ السلام علیکم۔ کل آن مستی ڈاکٹر ماہرنگ نا شکریہ ءِ ادا کیوہ، سمی بلوچ نا، اوتے اللہ عمر ایتے کامیاب کے۔ کنا اسٹ ءُ مار اسے، خاص پر کنا 2 سال نا ئس، اونا باوہ فوت مس۔ مار کنا کرے 5 تو نا ئس، اونا باوہ فوت مس۔ کنا معلوم داتے تو بھاز خواری کن، بھاز تکلیف کاٹا۔ کنا جند داتے ایسون ہندا ساعت اسکان سر کرین، کنا مار ئنا 13 سال پورا مس، ای پاریٹ ای تینا مارے برام ایتوہ۔ کل کنے پاریر نا مار چنک ءِ۔ داسکان ای برام نا تو عمر اف، اونا خواننگ مکمل اف، ای پاریٹ نا۔ ای بے مراد مسٹ تینا مار ایتوہ، اونا چناک مریر، اونا خوشی تے خنو۔ ای بھاز تکلیف کاٹانٹ تینا چناڑکے۔ اودے برام تسٹ، اونا اسہ مار اس ئس۔ آیا کہ اونا آخری کو سال وکیلی نا اسکہ۔ کنا است ئنا ارمان ئس کہ او دا شکر ءِ تینا قابل مریک، ای محتاجی آن پیشن مریوہ۔ او ہمو امتحان کہ سر متو، اودے پولیس ہرفینا سی ٹی ڈی۔ آیا کنا مالم دا قدر خواری اوتے کہ کنگ۔ کنا مالم فوت مس، دا اونا لاش ءِ کاندن تننگ کتوس۔ ہندا ارمان است آ ننا سلوک ءِ۔ بس داسہ آیا نن حکومت تا درخواست کینہ، کنا مالم خنتو ننے بے مراد کپ، ننا چناتے واپس کے۔ اخس ایلم ایڑ لار پتاؤ داڑے توسنو، کل ئنا تے واپس کے۔ عدالت آتا تا گڑاس کننگ کے۔ بھاز مجبور ان، بھاز بے وس ان۔ نن کل ئنا شکریہ ادا کیو ڈاکٹر ماہرنگ نا۔ اللہ نے۔ اینو اسہ جوان ءُ مار اس تینا پیرنگا باوہ نا فوٹو ءِ ہرفینے بسنے۔ تو بندغ دا گڑاتے، دا سچویشن آتے خنک، اسل است بھاز زیادہ تنک مریک کہ اسہ جوان ءُ مار اس تینا زند اٹ امر بغیر باوہ آن تینا زندگی ءِ گدریفنگ ءِ۔ او تینا چنکا ایڑ تے کوپہ تننگ ءِ۔ او اسہ باوہ اسے نا حق ءِ ادا کننگ ءِ، اسہ ایلم اسے نا حق ءِ ادا کننگ ءِ۔ یعنی ننے اسل سمجھ بفک کہ دا ریاست داتان انت خواہک۔ پیرنگا پیرنگا بندغ آتے او تینا زندان آتیٹ قید کیک۔ ہمو پیرنگاک ہرا پین اسے نا سہارا واش روم اسکان کارہ، نی اوتے ہرفسہ تینا زندان آتیٹ قید کیسہ۔ یعنی اوتے تو ہچو سہارا اس مفک۔ نن تو عید محمد نا مار نعیم بلوچ موجود ءِ۔ تو ادا نی دا پار کہ بغیر باوہ غان نی تینا ارا ءِ امر چلیفنگ اس، اسہ جوان ءُ مار اسے اس، تینا ایڑ تے امر کوپہ تننگ اس۔ نا یعنی باوہ آن بیدس نا زند امر ہننگ ءِ، نا ایڑک نے آن امرو سوال کیرہ، نا ارا والاک نی تینا ایڑ تے خنسا تو نا ذہن اٹ امرو امرو سوچ نے کہ بریک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمو دے آن کہ ننا باوہ ہنانے 2019 نا چارمی تو 12 تاریخ آن ای کاوہ کاریم کیوہ، کاریم کیوہ واپس بریوہ، کنا غڈو غڈو ایلم کنا ایڑ کنے آن سوج کیرہ کہ ننا باوہ ہرادے۔ اور ننا اسہ پیر و بلس اس آخری اسکا اوغا اوغا 2019 نا اولی تو تاریخ ءِ او ہم وفات کرے۔ او ہندا خواہسکہ کہ کنا مار ءِ کنے ءِ سر کبو۔ نن ہرانگ ہنانہ کاریم سیٹ واپس بروسن تو ننا بلہ ننے سوج کریکہ کنا مار نا انت پارہ۔ نن پارینہ بلہ نی صبر کا، انشاءاللہ نا بلہ مار اسہ دے اس بریک سر مریک نے۔ تو اوغا اوغا آخر ہندن است و ارمان تو ہنا۔ نن اینو داڑے بسنن، نن کہ ہچ پین کاریم اس متنے، خاص نن بسنن، نن سردار امیر میر غریب آک وس کرین تو نن ہچ کس نن کہ کتو۔ اینو نن بسنن ڈاکٹر ماہرنگ اور سمی بلوچ آن ہندا خواست کینہ کہ تاکہ اسکا او ہنداڑکنن، نن انشاءاللہ نن تینا ایڑ تو سلوکن اسہ جاگہ۔ نن تو اسہ پین ہندنو لمہ اس ارے، ہرانا کاٹم آ نہ کہ ارغ نا سایہ ارے، نہ کہ ایلم نا۔ لمہ، تو وتی گپا بگوشے کہ تئی گوما نہ کہ برات ءِ سایہ است انت، نہ کہ مردے۔ گڑا تو وتی زاگانی زندگیاں چو چارگ ءَ ئے کہ بیدس پت ءَ آ زاگ وتی زند ءَ چون گوازینگ ءَ ئے؟ تو وتی چکانی واسطہ چون اے زند ءِ سوج کرتہ ساری ءَ، او نوں تئی زاگانی زند چون گوازگ ءَ ئے؟ ہلا، منی مرد نشتگاں ہرنائی ءَ۔ شپا چار پاد اتکا، مئے چک برتگ انت۔ مئے مرد ءَ گوشتہ نی مدام دائے دے، مڑے شر خوزدار ءَ۔ خوزدار ءَ چائنا گپتی مرد دو است۔ یکے دو مہینہ رندا یل داسئی۔ مئے مرد برتئی بے درک کتئی، بے لاتا پہ باتا کتئی۔ درک نیست نی، ہچ چیز نی، یک برے ہرنائی آرتئی، ہرنائی رندا گڑا ناپتا کتئی۔ نی ہچ چیز نی، نی کہ خورتئی۔ چکاں، مئے چک مئے گٹا کپتیاں، دومی کس نیست نی، ابا نیست نی، دومی کس نیست نی۔ نی ما داختے ما اسلام آباد سواد ما ہچی نیاتکگاں، ما پتی دہیں دیگا آتکگاں۔ شکریہ۔ مئے گوما نوں یک ہمے وڑی براتے استے۔ شاگل، تو اے گپا بگو کہ تئی برات شیرگل کہ لاپتہ بو، آئیا چہ رند تئی زند و تئی گس والئے زند چون بوتا؟ تئی برات ءِ زند، تئی برات ءِ یعنی چونیں زندگی بوتا ساریا چہ شمئے گوما؟ من اے گپا زانیں کہ برات ءِ کوپگ برات بی، بلے تو اے بگوش کہ تئی برات ءَ را کسانیں عمرا برتگے، تئی برات منی خیالا بے سورے بوتا، تو آوانی زندگی واسطہ یعنی چے چے شما سوچ کرتا کہ برات کیتی، ما چون کنی آوانی گوما، ما چے بگوشی؟ مطلب، تو وتی زند ءِ گپانا بگو کہ بیدس برات ءَ تئی زند چون گوازینگ ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام شاہ گل ءِ، من شیر گل ءِ براس آں۔ اور 2/8/2010 ءَ منی براس گار ءِ۔ اور ہمشی اش پدا غریب مسکین اتاں، کسے وتی گزاراں، براس منی کسے ڈرائیوریاں کنگ ءَ، مزوریاں۔ ہمائی اش رندا براس منی کوئٹہ ءَ ژا لاپتہ بیتہ۔ باز من سرتر کتگاں، باز وتی ڈکھائی تکلیفائی حالتا گوں۔ آئی ءِ دو سیراں، 16، 16 کسے چکاں تی۔ مکے دری کنڈے ءَ ژا اور شدگاں ادا ءِ سرتر ءِ واسطہ ای۔ آہی ءَ را واپسی مکے گڑتگاں تو ادا ءِ کسائیں جنکے ءَ ناسومے۔ ہمائی ءَ گوشتہ، بابو، تہ یکی ءَ آتکگئے، مئی ابا نیاڑتہ۔ ہما ٹیما اش کہ منا یکی ءَ دیراش دیثو، جھٹکا کتی، ہما بے ہوش بیثو اور آہی ءَ را اٹیک بیثو، آ معصوم فوت بیثہ۔ آئی ءَ اش پدا مئی پیریں مرد ابا کہ است معذور ایں، آ یک کٹ سرا کپتئی ایں اور آئی ءَ کھڑو کنگ ایر کنگ دے دستائی سرا۔ ما یک مردماں ادا ءِ چک ناسوماں تمام تنگی حالاتا گوں، پریشانی حالاتا گوں، مئے ہر ادارہ گوں اپیل ایں۔ اور کیسے استنی، اگر چی استنی تو ہمائی عدالتا پیش کن۔ نت اے گار کنگ، غیب کنگ، اے مسلمان ءِ کار نہ، آئی ءَ را کہ استیں بازیاب کن۔ مئے ہر ادارہ گوں، ہر اور مظلومی مئے حقوقی ادارہ ہما کہ استاں اور مئے ہما گوں درخواست ایں کہ مئے کسیں براسا بازیاب کننت۔ ٹوک ہمشیں کہ مئے پیریں مرد وختی مئی کار کنوخ کس نہ، مئی مال رزق ہما کہ استا مادی براسے دامنا اور داسو ختم کدگن۔ نی کہ استے ما باز قرض اور کہ استے چندہ کدو، ما کہ استے کرایاں اتکو ادا پجدگاں اور مئے کہ استے اپیل ایں ہر ادارہ گوں انصافا کنے عدالتار اور ہر ہما کہ ادارہ استے ہمار مئے اپیل ایں کہ حق انصاف ایں اور کہ استے ہمایا کنے ہر مسلمان چکا ہمائے ناسومیں مئے پیریں ماس مئے کہ استے مظلوم ہما 80 80 سال ءِ، 90 90 سال ءِ ہما مظلوم رڑگاں آئی ءَ را کہ استے ہما اللہ سائیں ءِ ناراضی اللہ معاف کنت، لیکن مئے ہر ادارہ گوں اپیل ایں، مئے ہر مسلمان ءِ ہر مظلوم ءَ کہ استیں ہما کہ استیں چیئے دمائیاں درست کنت، نہ تو ہمے لاپتہ کنگ، گار کنگ، ہمے مسلمان ءِ، انسان ءِ ہمے کار نہ انت۔ ودیک ہر مردم ءَ گور مئے اپیل ہے کہ مئے مردماں بازیاب کناں، باز مہربانی۔ اور سنگت ءَ کستے مئے نیاڑی ءِ، مرشی مار ءِ، مئے آواز اڑتئی، مئے اولا ٹوکا کستے اشکنوخت کس نیا، ما کہ ٹوکا کنگ ءَ تو، تو مارا دبائیں تیا روگ ءَ تھا ہر کس۔ اور کستے ما ٹوک مئے زڑتئی، ما وتی عرضا کناں تو مئے ٹوکا اگا پیش کناں۔ باز مہربانی اور باز منت وار۔ انوں مئے کرا لمہ سدو بی بی استے۔ لمہ جان، تو اے گپا بگوش کہ تئی مرد او تئی مرد ءِ برات اے دوہیں لاپتہ ایں، یعنی یک مات ءِ دو چک لاپتہ انت۔ گڑا آ مات ءِ چون زندگی بوتا، بے دس آوانی بچک انت، اور تئی زاگانی چون زندے، تئی مرد ءِ برات ءِ زاگانی چون زندے؟ تو اے زاگانی زندہ بگو کہ آ شپ و روچ انتظار انت وتی خوشیانی واسطہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مئے راج کاں، مئے نام سدو بی بی ہے، نوک مری ءِ بچاں۔ گپت یاں ہرنائی ءَ، مئے مرد ءِ نام وزیر خان ہے، مئے مرد ءِ براس ءِ نام گلا خان ہے۔ ہندا وقت یا شو، وقت یا بھاوا اتکو ظالماں دستا گپتو برتگاں۔ تھاواں شفاری ءَ سرا سر دریا سوبا و چاد سرا اتکاں تش۔ 12می سال ءَ ما گڑتو، ما پیشی داتگاں، ما مزن اشتگوں، ما ملا اشتگوں، مئے دنیا دشتا، مئے مرد اشتگاں۔ لیکن ہما ماسی ڈکاں، ماسی ویلاں سرا کشگاں، ہما اللہ سہی ہے، ہما ما وس سہی ہوں۔ دومی کس سہی نہ، نہ کورے ماسے سے، داں کو ہٹے ہستی۔ گڑک سہی کوہلو اشتا، کوٹاں اشتا، عدالتاں اشتا، مزن اشتا۔ تی زرد داتگاں تی، ہما بچ بگڑتا نیاتکگاں تی۔ نی مہینہ بیزی پواں بچانی درداں، پواں بچانی ڈکاں، ما دماغ بیت، ما دن نیست۔ دوئیں براتاں اللہ سوا تی کس نیست۔ چیار چکاں گلا خان ہے، پنچ چکاں وزیر خان ہے، مہینہ سدو بی بی ہے، جنکیں چک سا نشتی اسا۔ ہما سیر بی سو اشتگاں، ابا چما نہیں سگاں۔ ہما ما پہ ویلاں پہ ڈکاں ما کڑوک سگاں، اللہ کڑوک سگاں۔ ما کڑوک سگاں، ماسی بچانی سیر کسا، سا چما نہیں سگاں۔ چے سیر کسا، چے خوشی کسا، اچو پہ ویلاں گزارتا ہے، چو پہ مجبوریاں گزارتا ہے۔ ہما جیان رواج کسا، ما آتکوں ایرا گڑ کننا، زال چکاں چندہ کننا، مجبوری ہے، میں اللہ مجبوری ہے، صحیح ہے۔ مئے مجبوری اللہ سہی ہے، ماسی ڈکاں ویلاں ورانا، ایرا چندہ کننا، زال چکاں ما آتکو ایرا اسلام آباد در کپتوں، ما پہ اسلام آباد سوادا نے آتکو، ما پسی مجبوری ہے، ما پسی لاچاری آتکو۔ ما دومی کس نے، دوئیں براتاں گپتاں، گپتگیں واہ واہ بچانگاں تی ماسا سوال کسا، ما سوال کسا، ما راہ ارتے اسے من گردنا کارنش۔ ہما ہدا ارتے دائیں 12 سال بیتا ہے، ہما مڑ گرتو نیاتکاں۔ اگر قصورے استنے، عدالتا پیش کنتے، قصور نیستنے، رہائی کنتے۔ ہر مسلمان رہا کا، یہ مسلمان کہ کل نشتے آشانی کلانی ذرا خوش کا۔ سمیا مار والا مکر عزت دیا، اولی دنیا، اولی ڈک میں اچو گوستگاں۔ نی ما ایرا آتکو کپتیاں، ہلکا مئے لیلاں چکاں ہمودا کپتیاں، جنکیاں چکاں مئے سیر بی سوچتا، ہمودا انتظارا نشتیاں کہ مئے ابانی چے حال کئے، چے حوال کئے۔ ما ادا آتکو نشتیاں، مئے اولی زر، مئے اولی دنیا شتگا، نی ما دیرا نشتیاں، نی ما دے نہ رندا کو مئے چکا سیلے نویسو، مئے مرد ظاہر نویسو، مرگ زندہ ڈسیتش۔ استن ما رواں حالا دے کہ نیستن ما رواں حالا دے، ما پہ ویلاں پہ ڈکاں ضعیف ہوں، لاچارینوں۔ سی چکاں پہ چونڈیاں پالگا ہوں۔ مجبوری نہ اللہ مار گندگا ہیں۔ مئے ویلاں مئے ڈکاں ہما کورے ماس پہ درداں پہ ڈکاں ہمے بچانی اشتا۔ مخلوق دنیا صحیح نہیں۔ دائیں مہینہ نویسی۔ ہما ویلاں ورانا ڈکاں ورانا ہمے دو چک سنتی وپتگیں واوا رات کو لوگا بٹھاگا ایف سی آ۔ ما یک 10 مرد آتکو لوگا چاپا جتو بٹھاگا، ما ضعیف ہوں، ما بے وس ہوں، ما لاچار ہوں، ما سوال کسا، ما راہ ارتا مئے دستا نگرتگ اشتگاں۔ حد داں اشتو نا پتہ گیا گاراں۔ اور قصورے استنے، ڈوہے استنے، وہی عدالتا پیش کرتے، قصور نیستنے، رہائی کرتے، مرگ زندی حالا مار داتش۔ ما مجبور انو، ما لاچار انو۔ ماہرنگ بلوچ ءَ سمی ءَ ایلات کو، نشتی ہما دے ہمانی اللہ ایلات کو، ہمانی ایلات کو، اللہ ہمیشہ عزت دے، اللہ کل مسلمان ءَ رہا کا، اے مسلمان کل نشتی ہم مرد زالی ءَ پہ انتظار ایشانی اللہ رہائی کا۔ نو مئے کرا یک براتے ہستے۔ آ برات ساری ءَ گوشتہ کہ منی برات برات نہ بوتا، برات برات ءِ سنگت بوتا، بلے اے برات ءِ نوں زندگی چون ایں کہ آ وتی برات ءَ را وتی سنگت گوشتگ۔ لالا، تو اے گپ ءَ بگوش کہ تئی برات ءِ بیدس، غلام حضرت ءِ بیدس، تئی زندگی چو گوازینگ ءَ؟ یعنی تئی کہ ہستے ہما کوپگ، تئی کہ ہستے ہما امید، تئی سنگت، تئی برات، ایشی بیدس تئی زندگی چون گوازینگ ءَ؟ السلام علیکم۔ اے منی براس غلام حضرت ایں۔ اشرا 2018 ءِ تہا دمی ماہ 1 تاریخ ءَ آرمی ءَ اشرا برتا۔ اے منی براس ایشی آروس ءِ تیاری اتت۔ ہمے گس ءَ کچی گس اتت، خوشحالیں گس اتت۔ تو ایشرا آرمی ءَ بو، ہمے گس ءَ گس نہ کہ من نشتگ انت۔ ہر ٹائم ءَ روں وتی گواران ءَ گنداں، ماسا گنداں، پسا گنداں۔ آ گس پہ ما گسے نہ بی۔ ہر ٹائم کہ گسا رون، مئے گوار ءَ گوشن، مئے براس کجی؟ من گوشن، مئے براس کئیت انشاءاللہ۔ نوں ما اتگن ادا اسلام آباد ءَ، مئے گوار ڈاکٹر ماہرنگ ءَ باز شکریہ ادا کناں کہ مئے آواز ءَ چست کرتا۔ من وہ اتگاں ادا پریس کانفرنس ءَ وتی گوار ءَ داں۔ چہ امیدے است مر انشاءاللہ مئے براسان ءَ کاریت و تمام مئے بلوچ کہ براس ءَ لاپتہ ایں، ایشان انشاءاللہ بازیاب کنت۔ شکریہ۔ ای داڑے تولوکا کل سنگت آتیان منتوار اٹ کہ نم the families آتے بنگرے۔ او اندا لائیو آن پد اسہ چنکو شاعری اس پاننگ خواہیوم کہ کپہ داخہ ظلم خنوس نی ہم ظلم، کہ کپہ داخہ ظلم کہ سہوس نی ہم ظلم۔ منتوار۔